خضدار پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ صغریٰ بی بی ءَ گوشتگ کہ منا لوگ ءَ چہ آوار جنگ ءُ منی سرا لٹ ءُ کٹ کنگ بوتگ۔ منی ہمساہگ اسامہ ءَ منا آوار جتگ، منا نشئی درمان داتگ ءُ منی گوما زوراکی ہم کتگ ءُ انگت ءَ ہچ وڑیں دزگیری نہ بوتگ ءُ پٹ ءُ پول ہم بنا کنگ نہ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ ہدایت ءِ سرا گوادر ءَ لین ءُ آپ ءِ جیڑہ ءِ گیش ءُ گیواری ءِ واستہ گامگیج تیز کنگ بوتگ۔ بنجاہی وزیر برائے بحری امور جنید انور چوہدری ءَ گوشتگ کہ مزن وزیر ءِ کڈنی ءِ سرا گوادر ءِ واستہ سولر منصوبہ ءِ بندات کتگ، ایشی ءِ واستہ کمیٹی جوڑ کنگ بوتگ، منصوبہ زوت فعال کنگ بیت، گوادر بندرگاہ شمسی توانائی ءَ چہ چلائینگ بیت، فری زون ءَ صنعتاں لین فراہمی ممکن جوڑ کنگ بیت۔ پاکستان تحریک انصاف ءَ نااہل اراکین ءِ نشستانی سرا بائیکاٹ ءُ این اے 129 ءِ ضمنی الیکشن ءَ بہر زورگ ءِ جار جتگ۔ جارانک ءَ گوشتگ کہ بانی پی ٹی آئی ءِ منت وار انت کہ آئی ءَ سیاسی کمیٹی ءِ سرا سرجم ءَ بیسہ کتگ، نوں گیش شور ءُ صلاح ءِ واستہ اے معاملہ ءَ سیاسی کمیٹی ءَ دیم دئیں۔ جارانک ءَ گوشگ بوتگ کہ توشہ خان ٹرائل ءِ اڈیالہ جیل ءَ ہمک روچ ءَ سماعت ءِ سرا باز تشویش انت۔ وزیر دفاع خواجہ آصف ءَ ضمنی الیکشن ءِ درگت ءَ پی ٹی آئی ءِ فیصلہانی سرا رد عمل ءَ گوشتگ کہ اے خیبر پختونخوا ءَ الیکشن ءَ بہر زورگ ءَ انت، پرچا کہ اودا آہانی وتی حکومت انت، اودا وتی مرضی ءِ نتیجگ کشت کناں۔ پنجاب ءَ الیکشن ءَ بہر زورگ ءَ چہ تچک ءَ انت، پرچا کہ آ زاناں ادا آہاں پروش رسیت۔ وزیر دفاع ءَ گوشتگ کہ خیبر پختونخوا ءَ دھاندلی ءِ سرا اوشتاتگ انت۔ پاکستان ءَ مصنوعی ذہانت، اے آئی ءِ دیمروی ءِ ہاترا نیشنل آرٹیفیشل انٹیلیجنس فنڈ جوڑ کنگ ءِ جار جنگ بوتگ۔ بنجاہی حکومت ءَ فیصلہ کتگ کہ اگائنٹ ریسرچ اینڈ ڈیولپمنٹ فنڈز ءِ 30 درسد بار مستقل وڑا این اے I F ءَ منتقل کنگ بیت، دانکہ مصنوعی ذہانت ءِ منصوبانی ہاترا فنڈ یک محکمیں فراہمی یقین جوڑ کنگ بہ بیت۔ پاکستان ءِ اقتصادی دیمروی ءِ ہاسیں پیشرفت دیما اتکگ، ایشی ءِ درائیں ایس I F C ءِ کمک ءَ چہ امریکہ، جاپان ءَ ہوار ایدگہ میان استمانی مالیاتیانی ادارہانی ریکوڈک منصوبہ ءِ واستہ 6 ارب ڈالر ءِ خطیر فنڈ ءِ منظوری داتگ۔ 6 بلین ءِ سرجمیں فنڈنگ اے ڈی بی ءُ ورلڈ بینک ءِ نیمگ ءَ چہ 1.5 بلین ڈالر ءِ منظوری بوتگ۔ اے ڈی بی ءَ گوشتگ کہ ریکوڈک منصوبہ عالمی سطح ءِ سرا تانبہ ءِ کمی ءَ سرجم کنگ ءِ ہاترا مددگار ثابت بیت۔ وزیر اطلاعات پنجاب عظمیٰ بخاری ءَ گوشتگ کہ پنجاب ءَ ہار ءَ چہ کجام ہم جانی تاوان نہ بوتگ، ہار ءَ پستگیں مردم ریسکیو کنگ بوتگ انت۔ لاہور ءَ پریس کانفرنس کنان ءَ آئی ءَ گوشتگ کہ سیالکوٹ ءَ 11 سال ءِ ہور ءِ ریکارڈ پروشتگ، سیالکوٹ ءَ سرجمیں وڑا آپ ءِ تہا ڈبتگ، لہتیں کلاک ءَ پد نکاسی بوتگ۔ وفاقی کابینہ اقتصادی رابطہ کمیٹی ءَ سائنرجیکو ریفائنری ءَ چہ 47 ارب کلدار ءِ پٹرولیم لیوی بقایات ءِ وصولی ءِ منصوبہ ءُ گیس ءِ سرا جتائیں کیپٹو لیور ءَ چہ حاصل فنڈاں لین ءِ نہادی ءِ کمی ءِ واستہ کارمرز کنگ ءِ منظوری داتگ۔ بنشون ءِ ردا وفاقی وزیر خزانہ محمد اورنگزیب ءِ سروکی ءَ دیوان ءَ ملتان بگر داں راولپنڈی ءَ داں تیل ءِ پائپ لائن ءِ تعمیر ءِ منصوبہ ہم منظور کنگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ ڈگاری ءَ زالبول ءُ مردین ءِ قتل ءِ کیس ءَ ہاسیں پیشرفت بوتگ۔ سیریز کرائم انویسٹیگیشن ونگ ءَ مقتولہ ءِ وسک دزگیر کتگ۔ پولیس بنشون ءِ ردا انگت داں قبائلی سردار ءَ ہوار پنچ مردم دزگیر کتگ۔ مرکزی ملزم ءِ دزگیری ءِ واستہ چھاپہ جنگ بوگ ءَ انت۔ کوئٹہ ءَ صوبائی الیکشن کمیشن بلوچستان جناب علی اصغر سیال ءِ چیردستی ءَ صوبائی ووٹر ایجوکیشن کمیٹی ءِ دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ ڈسٹرکٹ ووٹر ایجوکیشن کمیٹی ءِ نیمگ ءَ چہ پیش کتگ۔ تجاویزات ءِ مسائل زیر بحث اتکگ انت۔ شرکاء ءَ انتخابی عمل ءَ شمولیت جوڑ کنگ ءِ واستہ جتائیں تجاویز داتگ۔ چمن ءَ ہوار سرجمیں بلوچستان ءَ آرت ءِ نہاد رؤکیں سال ءِ برزترین سطح ءِ سرا سر بوتگ۔ بلوچستان ءَ گوستگیں 10 روچانی نیام ءَ 7000 کلدار دستیاب، 100 کلو بوری ءِ نہاد ءَ 2000 کلدار ءِ گیشی ءَ گوں یک بوری ءِ 9000 کلدار ءَ سر بوتگ۔ فلور ایسوسی ایشن ءَ گوشتگ کہ اوسط نہاد گیشی سرجمیں بلوچستان ءَ بوگ ءَ انت۔ بلوچستان ءَ چہ ٹرین سروس دو روچ ءَ معطل بوگ ءَ پد مروچی بحال بوتگ انت۔ ریلوے حکام ءِ ردا پشاور ءَ رؤکیں جعفر ایکسپریس مروچی کوئٹہ ءَ چہ روانہ بوتگ۔ کراچی ءَ چہ آؤکیں بولان میل باندا کوئٹہ ءَ رسیت۔ پنجاب ءِ بازیں دمگاں سیلابی جاور حال ءِ پیش نظر لاہور، قصور ءُ سیالکوٹ ءَ فوج لوٹ کنگ بوتگ۔ محکمہ آبپاشی ءِ ردا ضلع انتظامیہ ءَ گوں فوج ءُ عوام ءَ تعاون کنگ ءَ انت۔ ہیڈ خانکی روڈ ءِ سرا برج چیمہ ءِ نزیک ءَ دریائے چناب اوورفلو بوتگ۔ وفاقی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ ضلع ناروال ءَ اے وہد ءَ ترندیں ہور ءِ جاور انت۔ ہار ءِ سنگینی ءِ پیش نظر پاک فوج ءَ چہ کمک لوٹ کتگ۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ دریائے راوی ءِ سیلابیں آپ ءَ چہ بازیں دمگ آپ ءَ کپتگ انت۔ نالہ ڈیک ءَ طغیانی انت۔ آئی ءَ اے مہلوک ءَ چہ دزبندی کتگ کہ الرٹ بہ بنت ءُ وترا پہریز جاہ ءَ سر بہ کن انت۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءُ ایرانی چیف آف جنرل اسٹاف جنرل عبدالرحیم موسوی ءِ نیام ءَ ٹیلیفونک رابطہ بوتگ۔ ایرانی سفارت خانہ ءِ ردا ٹیلیفونک رابطہ ءِ نیام ءَ فریقین ءَ بارڈر لائنز ءَ محفوظ جوڑ کنگ ءِ واستہ ناشرکاری ءِ ہلاس ءِ عزم درشان کتگ۔ کراچی ءَ صدر مملکت آصف علی زرداری ءَ چہ سروزیر سندھ سید مراد علی شاہ، صوبائی وزراء ناصر شاہ ءُ شرجیل میمن ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ سندھ ءِ سیاسی جاور ءُ حال ءِ ہوار ءَ دگہ خاصیں امور ءِ سرا برجاہیں منصوبہانی درگت ءَ گپ ءُ تران بوتگ۔ صدر آصف علی زرداری ءَ اے ہاسیں گند ءُ نند ءَ سندھ ءِ وزراء ءَ صوبہ ءَ برجاہیں کار زوت سرجم کنگ ءُ مہلوک ءَ ریلیف دئیگ ءِ کڈنی داتگ۔